اوكي قدمت نابتي تمرتي مخاري قطمه كقطم لكم قدم حجي قطم نيره حجي اسكي فتنا انتي تبل سبات نود سب من يبلوه سبات نود سب من يبلوه ايهود كا سامراوي مخان كا نغيرو غانينون كمزلكا صبو دو نبلا يلنان إلهم كاب أبراهام دون سخات عبي نبيات هون مويتهم نرئسخا من تقبر لها إلهم حاتيتهم كل سئيروهم فلتأتهم تمكحتهم اتليك أكحانات بزعبو حاتيتهم كريستوس ود عملاق انتخوين كاس كنقرنا إلهم كاب بزه وقنات تجعنان يقوم አጋንንቱ ንስኻ ወደ አምላኽ ይኻ እናበሉና ጨደሩ ካብ ብዙሓት ይወፁ ከየሽ ከዓለሉ ይገነሆም ካነበረ ብስትንፋስ ኡፍ ኢሉ ንሱ ክርስቶስ ምዃኑ ስለ ዝፈለጡ አፎም ስቕ አቢሉ ሓንቲ እኳ ክዛረቡ አይፈቀደሎምን በኃይል ቃሉ ወይዚ ኢየሱስ እዚ ክብርት ደስ ክብል ከተዕለሉ ናይ ኩሎም ግምታት ዘስደምም ኢየሱስ ንደቀ መዛሙርቱም ከሓቶም ጀሚሩ ብቀስ ሰባት ንወዲ ሰብ ምን ይብልዎ ኢየሱስ ገሊኦም እንታይ ይብልዎ ዮሐንስ ይብልዎ ዮሐንስ መጥምቅ ካልኦት ድማ ኤልያስ ይብልዎ ገሊኦም ከ ይብሉኻ ኤርምያስ ይብልዎ ወይ ሓደ ካብ ነቢያት ዝብሉ ካለው ኢሎምሲ ንስኻትኩም ከ መን እዩ ትብልዎ መን እዩ ትብሉኒ ምስ በለስ ንስኻስ ክርስቶስ ወዲ ህያው አምላኽ ኢኻ ኢሉ ጴጥሮስ ስምዖን ወዲ ዮሐና ኢሉ ኢየሱስ እዚ ኣብ ሰማይ ዘሎ ኣቦይ እምበር ካልእ ከቶ ስጋን ደመን ኣይገለጸልካን እሞ ብፅሕ ኢኻ ኢልዎ እሞ ሓወይ ሓብተይ ክርስቶስ መን እዩ ንዓኺ መን እዩ ንዓኻ መን እዩ ንዓይ انت نعي سلي كتبل كاب سماي زوردكا اتم مويتكا مقابر موتن زي حازكا سلي كتبل لا مسقل تسقلكا زي غباني بصقخا صدكا كاب دق برخا ولدكا غيركا سلي كتبل حطات كوينكا تراي لي يالخا እና ገረምካ በተወይ ሓድሽ ደምካ ብርግጽ ንዓይ ክርስቶስ ወዲ ህያው አምላኽ እዩ نعاكم انتايو كريستوس انتايو كريستوس انتايو بركت نعاي كريستوس ودهياو أملاخي زيابير يباركو أرستيون أواي أقف قبلا أتاقت ما يدو زبل أرستيون انتاي تبل نسوس من ايو تبل هالستيا نسو من ايو نسو من ايو تبل حسابنا كن هز نسوس من ايو ناي بوزو سب حتو ايو ناي بوزو ساعات كملس زي تخاعله ويكا عملاق قلصلو تزيفتو زي قلص ايو نسوس من ايو زبل ارستينا كنريا مالتي قدمنا ابتا ارست مخاري هو ابتا ارست انتايا نسوس من ايو نسوس من يزبل حتو ناي بزحات حتو ايو كساب زيا ساعات بزحات حتو يزخونام يوم قلياتهم انتا يبلو إلياس يمبلو قلياتهم دما إرمياس يبلو قلياتهم دما كابتهم نبياتهم يبلو أرى قليهم دما وديا يوسف يمزبلو إذكو ودي يوسف ودي تسرابيهم كا يبلو حواتو دوم سانا زي اللي خايبلو كساب زي ساعات زي قنا نبوزحات هتوي نسو من مخانون بزي مفلاتهم نسو من مخانون بزي مردهم بزحات دماء تقفيهم نسو من مخانون انت زي فليتنا يو نسو من مخانون انت زي تردينا يو نسو من مخانون انت زي يستبهلنا له هيوتنا كبيديو زعبا زي خسلاسل كله خسي أتسرح ناس قال عملاق انت على الناس مس حادث
نسكو شو ناتي حساباتي كا بوي نيرة نسوسي نعون كملكات يلو تتصحافة صحوفيو بزعبا بزو جزيه ناي إسرائيليان سلازبل عبت متصحف هاوم سلازخونة خا نعون زملكات فيكشن سلازخونة بقى تاكتيك تغيرو تسرحي ينبر تخكل ايكونن نز متصحف مثلنس لكيو نو نسيو نعجنا ودهياو أملاك هواتي نسوس منيو هتتوو نعبيتكم نسوس منيو عواي لكم هتتوو نسوس منيو بلو نسوس ودهياو أملاك أماتيوس أساس شمونته أماتيوس شمونته كنرينا بزخونة زي متصحف كلاتكم عم بموبايل لمي الناس تشجرنا لنا أنا تشجرت أنهي بتعامي تشجر جن وصو يدلي في الله ورعد تمزي أبي على تنبباسي قدمت أبي كم زلوا نفلتين علينا نا موبايل شفت مسجبنا نا بزوت خيرنا له بدخونه جن أماتي شمونته كلاتنا خندم ببوينا اسكي مسايكمكم كتم ببويكم دحان حسابات كاملة قال له اوكي دحان انا خم بوي اب ماتيوس شمونته اسران 4 انتايلو كلاتكم حزلك انه خا معبل نتا جلبا كسا زغولبا ابت بحر ابي نواص كونه نسو غنا دقيسو نبره دق بزامرت دما قريبوم غويتا يطفانا ادهننا نابلوخا اتنسو نسو خا اتم غدلتات امنت كمي اتفرحوا بلوم شو تنسيو ننفاس نبهرن غنهم ابي هدات كا كونه اتوم سب كا زنفاس بحرن ززلوس من كوني إلهم انتاي جبرو استنكرو نسوس انتايلو اتوم نتبهرن نفاسن غنهم صد قابله يبلنا بدهري ابتا 27 انتايلو اتوم سب كا ايلو ازس ننفاس بحرن زززس من إلهم يخون إلهم انتاي جبرو استنكرو إلهم أبزي حسابات انتدارينا يو نت نفاسم بحر نصط مسبلسي نساتم انتايلم استنكرو تغرمو تدنقو حد غزي املخو كندنقلو ديكوناس بتي املخو غيرنا نا املاك كنري املاك يدليناي سلازي نسو من مخانو سلازي فلطوس واو ويلون واو ازس نبحرن نفاسن ززوس من خوني لم كان تاي جبرو استنكرو كابو خالفو اي كالون كابو تاي جبرو خو اي كالون كامدنا زحلف نغرات يلت حواتي كامدنا بلا عليكن كيد املاك يدليناي كاب ندنقون لعلي هذا حدا غزي املخو كصبو كلو سبات انتاي يبلو انا نسخاتكم نبلو نغرات وا لما عتكو دس كبلكا املخو تبل كامدنا لعلي كنكيد املاك يدليناي كابتي عادنا واو كاب نبلو نلعلي نسوس دميقو ونسوس ودهياو املاك مخانو كنريو املاك يدليناي سلازي نساتو من تايلم ازيوم تغرمو من دعلو نبحرن نفاسن كززو زخلوس من يم الهم تغرمو تدنقو هيوت كامدنا نلعليا هيوت كاب نريو نلعليا هيوت دايانسا مخنياتوس نسو من مخانو كسابسو نايفلطون نخريستوس نايفلطون سلازي نتايلوم نسخاتكم يلوم سواتال عالسي نسوخا اتم غدلات امنت يلوم كما يتفرح بلوم مخنياتو نساتهم كفرحو زخالو نغرات من مصوم كم زلو سلازي فلطو من مصوم سلازلو سلازي تردوم من مصوم زلو سلازي فلطو يم فرحات اتيم مخنياتو ابغزاهم سي ابغزانا ابكلو غزانا عصينا سمع عصو قاقا همسبله ناي نفس وكف قداماي هتون تاي من يخاتولو مش من على الزليل زخفت يلن من يخاتولو شو من مخانو مسفلت كان لبخان تاي يقبر يرجع مخنياتوس
ረብሻን ሽበራን ይብልካን ክትከፍቶኻ ዕድል ኣለካ ማለት ስለዚ መኒኻ ትብሎሞ መን ምኻኑ ምስ ተዛረበ ንስኻኻ ነቲ ኣነ ኢሉ ድምፁ ምስ ስማዓካ ወይ ድማ ሽሙ ምስ ነገረካ እሱ መን ምኻኑ እንተዳ ፈሊጥካዮ እንታይ ትኸውን ልብኻ ይረግዕ ክትከፍተሉኻ ዕድል ትረክብ መን ምኻኑ እንተ ዘይፈሊጥካ ግን መን ምኻና እንተ ዘይተረዲእካ ግን ክትከፍት እንታይ ኣይኮነን ስለዚ ኻይ ንሱ ኣብ ማዕበል ደቂሱ ከሎ ምሶም ክኸይድ ከሎ ንሱስ መን ምዃኑ እንታይ ገብርዎ ነዮም ኣይፈልጥዎም ነይሮም ንሱ ድማ ደቀሰ ይብል ንሳቶም ድማ ምሶም ዘሎ መን ምዃኑ ኣይተረድኦምን ነይሩ ስለዚ ኢየሱስ ጥፋና ኢሎም ምስ ነገርዎ ንሱ ድማ ንባህርን ንንፋስን ጸጥ ምሰበለ ንሳቶም እንታይ ኢሎም ዋው ኢሎም ዋው ከምዚ ዓይነት ትሪናዮ ኣይንፈለጥና ንባህርን ንንፋስን ደው ዘብል ኣይረዓናን ዋው ኢሎም حواتي بزقبع من مخانو نسوس من يو إنكم فلتو أملاك جلينا دحريو أبت حساب انت دعريكم ممسي أب إسان شمونتن انتايلو نمدري جيرجيسون مستساقرخا عقان انت زحضرهم كل تسب كام مقابر واتيهم تايقبرو تقوانفو عتم سبات اتيوم دك مزامرتو نسو من مخانو كوان تزي فلتو عقان انت قنا نسو من مخانو انتاي قبر ويم يفلت ويم عصبقهم يردو ويم سلازي نساتهم من مخانو سلازي تردوهم نسو خاريو شعان شعاوكي كابتو بحار مسسقرة انتاي لهم نساتهم دم حدث كوا بتا مقدت يا محلاف كساب زسئن عزيوم كفوعات نبرو انتاي منيرم عزيوم كفوعات نبرو يزبن بدهري انتاي لهم نوخا يسوس ود املاح موها يسوس ود أملا مساحمو انتي علنا قدم غيزيدو كتسعينا نبز مصاخا دابلو چارو انتي بلو نسو من مخانو انتي يرمم نسو انتي مخانو فيطمولو فليطمولو نسوم سبات يسوس من مخانو كو انت زي تردو عغان انت غنا انتي غبرو يفطو هاي شبرو يقطقطو خانيرم يبلنا سلازي انتي لو شو اويلوم نساتم دما نو يسوس ود أملا انتي لمو انتاي لمو يسوس ود أملا مساخا مونتا يلنا يلمو نسوس من مخانو انتاي قبر ويم يفلت ويم يرد ويم سلازي عبزوريو زلو سبات نسو من مخانو كو انت زي تردو عقان انتي من مخانو هاي فلت ويم حواتي حدا نقر كرقص لكم دلي نسو منينا أخي منينا أخا مني عبيتك مني أولدك نسو ودهياو أملاح مخانو انتدا أمين نايو بحاجي كاباهم زي كونه كابتي عوشتنا من مخانو استردانا كابو نقرات انتاي كقبرو كهوليو كان قد كتير you know sometimes نسو عوشتهم من مخانو انتدا عنجيسكمو كاباهم نلعاليس كتحالفو كلهم سي عولوس دما بتصلالوتو انتاي قبر نبرا يبلنا يفوس نبره يبلنا مخنياتو ناي باولوس صلالوت زي كونه من مخانو عوشو زعاتو كريستوس نسو ابسمون تايالو الله ابسمون تايالو حيل الله ابسمون تايالو سلطان الله ابسمون تايالو فوسلو سلازي نسو من مخانو اصبقنا خنا حاتت يغبعنا نسخاس من خان اي بلو نسخاس ابيتي من خا بلو نسخاس نعين تايخا بلو منيخا تبل حتو كل جزيك تحاتو يقبعكم منيخا نعين نسخا منيخا نعين نسخا من مخانون تدا تردينا كل هوتنا قليل يخون كل نقراتنا يقزو كيك كاب متن لا كابانان لا على ديكونه كاب تسمون لا على انتي كغبريم فجوريم عغانن تدما ينقطقطون يشربرين لو مخنياتو لسو مسمصس يسوس ودهيو عملا نسخاس من مخان كان نفلطينا بزي غزي دمونا انا كتساقنا مصاخا بلو ነገር ግና ብልዕሊ ዝነበሩ ሰባት ደቂ መዛሙርቱ ግና ንሱ من مخان እንታይ ገበሩን አይፈለጥዎን አይተረድእዎን አይስተባሃሉሉን ሕዋቱ ድማ እንታይ ገበሩን ደቂ ዓድው እንታይ ገበሩን አይተረድእዎን ንሱስ ወዲ ጸራቢ
ሕዋቱ ዶ ምሳና ደለ ያዕቆብ ሓውሎ ዶ ምሳይ ሓፍቱ ዶሎ ምሳይ ከመይ ገይሩ ንሱ ዳወድ ጎረቤትና እንዲሁ ምሳና ድጻወት ነይሩ እንዴ ይብሉ ነበሩ ሓቀይደ ይብሉ ነይሩ ሓይሉ ድማ አይተግሃደን ይብለና ሓይሉ ኣብ ህይወትና ክግሃድ ክብሩ ኣብ ህይወትና ክግሃድ ነገራትና ኩሉ ነገራት ስሙስ ክኸውነና ማለት ዘይኮነ ነገራትና ገዛኣት ምንታን ክንከውን ንስሙ መን ምዃኑ ክንፈልጥ ኣምላኽ ይደልየና ስለዚህ እንታይ ኢሎ ንስኻትኩም ከ መን ትብሉኒ ኢልዎ ንሱስ ንዓክስ መን እዩ ንሱስ ንዓይስ መን እዩ ንሱስ ንዓኻስ መን እዩ ንሱስ ወኢየሱስ ወዲ ህያው ኣምላኽ እዩ ንዓይ እንተደኣይና ሽኡ ሰላምና ክበዝሕ እዩ ሽኡ ካብቲ ስሙ ዝተበገሰ እንታይ ክኸውን እዩ ዕረፍቲ ክኸውን እዩ ዓቤተይ እንታይ በልዮ ንስኻስ ንዓይ መን ኢኻ በልዮ ንሱስ ንዓክስ መን እዩ ዓበይተይስ መን እዩ ንሱ ንዓይ ንሱስ ወዲ ህያው ኣምላኽ እዩ ንሱስ ወዲ ህያው ኣምላኽ ይልዎ ስለዚ ሓይሊ ስሙ ንኡ መንነቱ ክንፈልጥ ኣምላኽ ይደልየና እዩ ፍላይ ኣብዚ ትሪእዎ ኢኹምሽ ገሊኦም ኣክተር ይብልዎ ምሽ ገሊኦም ገለ ይብልዎ ክብልዎ ኸ ኣነ ንስኻትኩም ግና ከምቲ ንሳቶም ዝብልዎ ደይኮነ ንዓይ ንዓኻትኩም ንሱስ ወዲ ህያው ኣምላኽ እዩ ኣብ ማቴዎስ 16 ክንከይና ኣባ ከለኹ ማለት ኣብ ማቴዎስ 16 13 እንታይ ይብል ግዕዝ ባይጠፋህንና ኦኬ 16 እንታይ ይብል ኢየሱስ ድማ ናብ ቄሮስ ናብ ፊልጶስ ምስ መፀ ደቂ መዛሙርቱ ሰባት ወዲ ሰብ እንታይ ይብልዎ መን ይብልዎ ኢሉ ሓተቶም ንሳቶም ከ ገሊኦም ዮሐንስ መጥመቅ ካልኦት ድማ ኤልያስ ገሊያቶም ድማ ኤርምያስ ወይ ድማ ሓደ ካብ ነቢያትም ኢሎም ዝብሉ ኣለው ኢሎሞም መለሱሉ እንታይ መለሱሉ ገሊያቶም ንስኻትኩም ሰባትን እስኪ ወረት ሰምዖ ነገራት እንታይ ይልዎም ኣብ ደገ ብዛዕባይ ዝዝረብ ነገራት እንታይ ይልዎም ሰባት እስኪ ኣብ ሰባት ክትከዱ ከለኹም ኣብ ዙርያኹም ዘለዎም ሰብ ብዛዕባይ ናተይስ እንታይ ኢሎም ይዛረቡ ይልዎም ሰብ በቲ ወረ ሰብ እንታይ ክነብር ይኽእል እዩ ኣይኮነን ዲ ሓደ ግዜ ምሽ በወረ ሰብ ነብር ኢና هو ንሱ ካካሙ ስለ ዝፈለጠ እንታይ ኢልዎም ሰባት ብዛዕባይ ሲ እንታይ ይብሉኹም እስኪ ንገሩኒ ኢልዎም ሽኡ ንሳቶም ድማ ገሊያቶም ምክንያቱ ሰሚዐሞ እዮም እንተቲ ምሳኹም ዘለኮ ኤርምያስ እኮ እዩ ኣቱ ምሳኹም ዘለኮ እቲ ካብቶም ነቢያት እኮ ይምልዎ ኾ ነይሮም ሰሙን ነይሮም ምክንያቱ እንታይ ኢልዎም ሰባት ብዛዕባይ ሲ እንታይ ይብሉ ኣለዉ ወረ እንታይ ይስማዕ ኣሎ ደገ እንታይ ይበሃል ኣሎ ክሰምዖም ደልዩ ስለዚ ንሳቶም ድማ እንታይ ኢሎሞ ገሊያቶም ከምዚ ኻ ኢሎሞ ፅቡቕ ድሓርካ እንታይ ኢልዎም ንሱ ከዓ ንስኻትኩም ከመን ንዓይ ትብሉኒ ኢልዎም መን ትብሉኒ ኢልኩም በሎም መፀትሕቶ ብወረሰብ ነብር ዘይኮነሲ ንስኻትኩም ከዚ ኦኬ ወረሰብ እንታይ ኣሎ ከምዚ ኣሎ ሶሻል ሚድያ እንታይ ኣሎ ከምቲ ኣሎ እቲ ንነብራ ዘለና ዓለም እንታይ ኣላ ከምቲ ኣላ ከምቲ ሶሻል ሚድያ ትነግረና ደይኮነ ከምቲ ትምህርቲ ዝብለና ደይኮነ ከምቲ ፈላስፋ ዝብለና ደይኮነ ከምቲ ካልኦት ዝብሉና ደይኮነ ከምቲ ሪሊጅን ዝብለና ደይኮነ ከምቲ ጎረቤትና ድዛረበና ደይኮነስ ሕዋተይ ካብቲ ዝብሉና ነገራት ክንወፅእ ስለ ዝደልየ እንታይ ኢልዎም ንስኻትኩም ከብዛዕባይ ስንታይ ትብሉ ኢልዎም ኦኬ ናይ ሰብስ ነጊርኩም እንለኹም ብዛዕባ ደገ ዝብልዎ ነገራት ነጊርኩም እንለኹም ኦኬ ንስኻትኩም ከብዛዕባይ እንታይ ምርዳእ ኣለኩም ንስኻትኩም ስንዓይ ስመን ትብሉኒ ኢልዎም እዚኣ ታሕቶ መፅያ ንስኻትኩም ከመን ትብሉኒ ኢልዎም ስምዖን ከዓ እንታይ ኢልዎ ስምዖን ጴጥሮስ ከዓ ንስኻስ ክርስቶስ ወዲ ህያው ኣምላኽ ኢኻ በሎ እንታይ ኢልዎ ስምዖን ድማ ኢልዎ ስምዖን ጴጥሮስ ንስኻስ ክርስቶስ ወዲ ህያው ኣምላኽ ኢኻ ኢሉ መለሰሉ ኢየሱስ ከዓ መሊሱ በሎ ስምዖን ወዲ ዮሐና
እዚ ኣብ ሰማይ ዘሎ ኣቦ ይንበር ስጋን ደምን ኣይገለጸልካን እሞ ብፁዕ ኢኻ በሎ ይብለና። መን ኢልዎ ንስኻ ክርስቶስ ወዲ ህያው ኣምላኽ ኢኻ ኢልዎ። ምክንያቱ ንሱ ድማ መንፈስ ቅዱስ ተዘይገሊጹሎም ነይሩ እንታይ ኢልዎ ይሾ ኢየሱስ ድማ ኢልዎ መለሰሉ ስምዖን ኢልዎ እዚ ምርዳእ እዚ ፍልጠት እዚ ደምን ስጋን እንታይ ገበረልካን ሃይገለጸልካን ደምን ስጋን ዝገልጸልካ እንተዝኸውን ከምቲኦም ደገ ዝብልዎ ኢኻ ምበልካ እየ ከምቲ ደምን ስጋን ዝብለካ እንተዝኸውን ነይሩ ከምቲኦም ኣብቲ ደገ ዘውርዩ ነገር መውረኻ ነርካ። ነገር ግና እንታይ ኢልዎ እዚ ግና ኢልዎ ኢየሱስ መሊሱ እንታይ ኢልዎ እዚ ግና ኣብ ሰማይ ዘሎ ኣቦ ይገሊጽልካ ኢልዎ። ንስኻን ደምን ስጋን ኣይገለጸልካን እሞ እንታይ ኢኻ ኢልዎ ብፁዕ ኢኻ ኢልዎ። ብድሕሪኡ እንታይ ኢልዎ ኣነ ካብለካ ኣለኹ ንስኻሲ ጴጥሮስ ኢኻ ኢሉ መለሰሉ ይብለና። ድሓር ኢለ እንታይ ኢልዎ ንማሕበረይካ ኣብዛ ኸውሒ እዚኣ ሓንጻየ ደጌታ ሲኦል ድማ ኣይክሕይልዋን እዮም። እንታይ ኢልዎ ንማሕበረይ እንታይ ኢልዎ ንማሕበረይሲ ካብ ኣብዛ ኸውሒ እዚኣ ኣበይ ከውሒ እዚኣ ኣብዚ ምግላፅ እዚኣ ኢየሱስ ወዲ ህያው ኣምላኽ ዝብል መሰረት ዘለዎ ኣውያ ህንፀተይ ኣብዚኣ ኢልዎ። ምክንያቱ ካብቲ ሓሳባት እንተዳ ተረዲኹሞ እንታይ ኢልዎ ኢየሱስ ወዲ ህያው ኣምላኽ ኢኻ ምስ በሎ ብድሕሪ ጴጥሮስ ኢልዎ እዚስ ደምን ስጋን ኣይገለጸልካን ኢልዎ መንፈስ ቅዱስ ይገሊጽልካ ምስ በሎሲ እታ ቤተይ ኢልዎ ንማሕበረይካ ኢልዎ ኣበይ ኢልዎ ኣብዚኣ ከውሒ እዚኣ ኣብዚኣ ምርዳእ እዚኣ ኣብዚኣ ኢየሱስ ወዲ ህያው ኣምላኽ ዝኾነት ቤተ ክርስቲያን እንታይ ክገብራ ክሓንፀ ሽኡ እንታይ ኢልዎ ደጌታት ሲኦልካ እንታይ ገብርዋን እዮም ኣይክሕይልዋን እዮም። እንታይ ክገብርዋን እዮም ከናውፅዋ እኳ እንተመፁ እንታይ ገብርዋን እዮም። ስለዚ መርሆ መንግስትን ሰማያት ክበካ ኢልዎ ኣብ ምድሪ ዝኣስርካዮ ኩሉ ኢልዎ ዛረቦ ማለት እዩ። ስለዚ እንታይ ኢልዎ ንማሕበረይ ኣበይ ክሓንፃ ኢልዎ ኣብዚኣ ምርዳእ ኣዋተይ ኣብዚኣ ምርዳእ ከናህሉ ኣምላኽ ይደልየና እዩ። ንሱስ ወዲ ህያው ኣምላኽ እዩ። ንሱስ ንዓክስ እንታይ ንሱስ መን እዩ ንዓይ ይበልዎ ንሱስ ንዓይሱስ መን ይበልዎ ንሱ መን ምዃኑ እንተዳ ተረዲኹሞ ሓራቅ ክትወፂኹም ንሱስ መን ምዃኑ እንተዳ ተፈሊጥናዮ ክንስዕር ኢና ንሱስ መን ምዃኑ እንተዳ ተረዲእና ኣይክንናወፅን ኢና። ስለዚ እንታይ ኢልዎ ማሕበረይ ኣበይ ክሓንፃ ኢልዎ ኣብዚ ፍልጠት እዚኣ እንታይ ገብረ ክሓንፃ መን ዝኾነ ከውሒ መን እዩ ዝብሎ ክርስቶስ እንድዩ ኣብታ ክርስቶስ እንታይ ክገብረ ክሓንፃ እዚ ቃል ምርዳእ ዘለና ሰባት ኣብዚ ምርዳእ እንተዳ ሃሊና ዘናውፀና እንተመፀ ኣይክንናወፅን ኢና። ክደፋዓና እኳ እንተመፀ ኣይክደቕደቐናን እዩ። ከጥሕለና እኳ እንተመፀ ኣይክንጥሕል ኢና። ምክንያቱ ንሱ እንታይ እዩ ከውሒ እዩ። ንሱ እንታይ እዩ ከውሒ እዩ። ስለዚ ሰረትና እንታይ እዩ ማለት እዩ። ስለዚ ሰረትና ክንጥዕ የለ ሰረትና ኣብቲ ወዲ ህያው ኣምላኽ ዝበሎ ኢየሱስ ወዲ ስምዖን ድማ እንታይ ዝበሎ ኢየሱስ ክርስቶስ ወዲ ህያው ኣምላኽ ዝበሎ ኣብዚ መሰረት እዚ ክሓንፃ ኢልዎ። ህይወትና ብላንጋላንጋ ይንኺዶ ሳምታይምስ ሱመን ምዃኑ ስለንፈልጥ ኢና ዓጉል ንኸውን። ምክንያቱ ንስኻ ምሳኻ መን ምዃኑ ዘሎ እንተዳ ፈሊጥካ እንታይ ኣለካ ትብዓት ኣለካ ናይ ሳይም ዘሎ መን ምዃኑ ይፈልጥ። ኣነ መን ምዃነይ ዘይኮንኩሲ ምሳይ ዘሎ መን ምዃኑ ስለ ዝፈልጥ እንታይ ይገብርኒ ኣይክናወፅን እየ። ኣነ እንታይ ኣለኹ ካብ ርእሰይ ዘይኮነ ካብቲ መንነቱ ካብ ስመይ ዘይኮነ ካብቲ ብሓርዩ ተዋተይ ናይ ማንም ነገራት ኣጀንዳ ኣካይድ ዘይኮናስ ናይ ክርስቶስ መሰረት ዘለና ሰባት ክንከውን ኣምላኽ ይደለየና። ኩሉ ግዜ ናብዚ ምርዳእ ክነኣቱ ኣብዛ ዓበይና ኣብ ፅሙዋ ኣብ ገዛና ክንኮናስ ኢየሱስ ንዓኻ እንታይ እዩ ኢና ንሕተቶ ኢየሱስ ንዓይስ እንታይ እዩ ኢየሱስ ወዲ ህያው ኣምላኽ እዩ። ስለዚ እንታይ ኢልዎ ኢየሱስ ድማ ናብቲ ናቱ መፀተ ናብቲ ከይተቐበሎን ነቶም ዝተቐበሉ ብስሙ ንዝኣመኑ ዘበለ ውሉድ ኣምላኽ ክኾኑ መሰል ሓቦም ኢልዎ። ምክንያቱ ናብቲ ናቱ ምስ መፀት እንታይ ገበርዎን ኣይተቐበልዎን ንኸይቀበልዎን እንታይ ኮይኖም ተሸጊሮም መን ምዃኑ እንታይ ገበርዎን ኣይፈለጥዎን ኣይተረድእዎን መን ምዃኑ ስለ ዘይተረድኦም። ስለዚ እንታይ ኢልዎም እቲኦም ዝፈለጥዎ ነቲኦም ዝተቐበልዎ መን ምዃኑ ዝዓመኑ ሰባት እንታይ ኢልዎም ውሉድ ኣምላኽ ክኾኑ እንታይ ኢልዎ መሰል ውልድነት ሓቦም ይብለና።
أبزي عينت مرداخنا عتنجر بزي قدس كابيناي مسئنا بزي قدس نسوقنا أمنتنا كنا حتى يقبعناي بزي قدس باقراوندنا نسونا عيسن تاي بلو نسوسنا عيس ودهيو عملاح مخانو أمانو تعنا ناي بيتنا سلامنا مش شبارنا من تانك خيد كابانا نسو مساي يسوس هلو مساي سمون تايو لعل كلي سمو حيال بز تاريخ خانت مصحف اب قداماي ساميل كم ببالكم قداماي ساميل يسران حموشن تكل حسابات بقى كم بايكلني بزو استاس لزلا ابز تاريخ انت دارينايو بزعبا ساميل دما موته يسران حموشن كلهم ببانه حسابات كتردلين كتنبوات خدي خام غزا ساميل دما قداماي ساميل اسران حموشن ساميل دما موته بزلو اسرائيل كا تاكيبن بخيلو ابراهيم عبيت دما قبرو شو داويتن سيوخا نابرخا ጳርያን ወረደ ሓደ ሰብኣይ ተግባሩ ካብ ቀርሜሎስ ከሎ ኣማዓውን ነበረ እቲ ሰብኣይ ድማ ኣዝዩ ሓብታም ነበረ 3000 በጊዕ ሽሕ ካጤል ነበሮ በታ ግዜ እቲ ድማ ኣባጌን ክቆርጽ ኣብ ቀርሜሎስ ነበረ ስምትያ ሰብኣይ እቲ ናባል ስም ሰበይቱ ድማ አቢጋይል ነበረት እታ ሰበይቱ ድማ ኣዝያ ኣስተውዓሊት መልከኛ ነበረት እቲ ሰብኣይ ግና ጨካንን ግብሩ ድማ ክፉል ነበረ ንሱ ካብ ዓሌት ካሌብ ነበረ ዳዊት ድማ ኢሉ ኣብዚያ ክመጽእ ለለኹ داوود دمايلو أبرها خلو نابالا باقي يقرص كم زلوا السماء شو داوود أسرت أقواز لآخر داوود كانتهم أقواز بلوم ناب كرملوس ديبكم نام نابال اتو امو بسمي كمي الكال لخابلو كمي دما بلو تعناي حبلنا نعخا سلام دبيت كا دما انتا يخون سلام مساي نتنبيبكم وصبو تراي ريوو مساي كتكدو شو داوود ما كم زد ما بلو تعنا يحبلي نعخا سلام نبيتك سلام نزلو كلون سلام هجخا قرستي أواجي خمزلو خاسمي بارس توم قاسوت كام سنة يوم زنبرو بتي أب كرملو زنبرو كل جزء أيستفحرنا يومن قالكوا أيات فنا يومن نقلاو خات أيكم نساتهم كاخ نغرو خايم بتصبطهم عالت مسئين على نامو زيوم أقواز أب كرمي خاموغوس يركبو بجاخا أبيدكا ترخبه نقلاو خان داوت حابو لو حد داويت ريو شو تايلو توم قلاو داوود ما مسمطو دما از ነገር እዚ ኩሉ بسم داويت ننابال ነገርዎ ካበሉ ናማል ድማ ነቶም ገላው ዳዊት እንታይ በለው ዳዊት ድማ ናባል ድማ ነቶም ገላው ዳዊት መን እዩ ወይስ መን እዩ እሱ መን እዩ ወደ እሰይካ መን እዩ ሎምስ ከካብ ጎይቶም ዝሞለው ገላው ብዙሓት እዮም እንጌራይ ማየን እቲ ንቆረስቲ ኣባገ ኢለ ዝሓረድክዎ ሕሩደይ ወሲደዶ ካበይ ምዃኑ ንዘይፈልጦም ሰባዶም ከቦም እየ በላይ ብለና ታሪክ ክትሪእዎ ኣለኹም ዳዊት ኣብቲ ዝነበረሉ ሰዓት ናባል ሃብቲ ናይ ናባል ናይ መን ነይሩ ሓለዋ ዳዊት ነይሩ እጃም ኣለዎ ዳዊት ኣይኮነ እንዲ أبرخا طريقك خلوسي نحنا أنتي جبرنا يومن أيستفحرنا يوم قلكوا أنتي جبرنا يوم قلكوا عمتنا يوم قلكوا هاي وصلنا له محرت جرنا له منا لو حد جرنا له منا حلوا أخونا له منا كل سؤال كوينا له منا أنت زي كوينو خان أنتي جبرنا ميلو هتتوب نمن هتيم قاسوتك داوود من مخانو داويت من مخانو من تان كتردا انت دادلي خاسي نتيم غاسوت كان تاي غبرو حتى نساتهم بزعباي كنغرو خايم يلو نابال دما اشا سلا زنبره مهرت ناي داويت انتاي مخانو سلا زي فلطوس انتاي لو نسوس انتاي لو ماني نسو ود سي خمني سلا داويت هاي تردين داويت دماناي وقنا عملاح زواغا سبي نير داويت قنا اجندا عملاح زلو السبي داويت قنا عبزريو حيالا تواغات اللو حسب عملاح زلو داويت من يلو نداويت هاي تردون نداويت هاي فلطون داويت انتاي كم زقبرلو مهرتك هاي تردون
ስለዚህ ዳዊት መን ኢልዎ ወዲ እሰይከ መን ኢልዎ ብዘይ ምፍላጡ ረይዎ ድሓር ግና እንታይ ኢልዎም ኣስተሓፈሮም ኢሎም ምስ ከዱ እቲ ታሪክ ብዙ ትሪእዎ ኢኹም ንዳዊት ምስ ነገርዎ ድማ ዳዊት እንታይ ኢሉ ኣነ ንኸንቱ ደ ሓለኹ ኢልዎ ኣብ ዙርዩ ዘሎ ሰራዊት እንታይ ግበር ኢልዎ ነፍሲ ወከፍካ እንታይ ግበር ኢልዎ ኣፅዋርካ ምዘዝ ኢልዎ ኣፅዋርካ እጠቕ ኣብ ቤት ናባል ዝነብር ተባዕታይ ዘበለ እንታይ ይገብርኒ ብሂወት እንታይ ክገብርኒ ኣይክነብርኒ ኢልዎ ኣብታ ታሪክ ረይዎ ሾ ዳዊት ድማ ብቁጣዕ ምስ መፀ ዳዊት ብቁጣዕ ምስ መፀ እቲ ታሪክ ከም ዝረኣይኹሞ ኣቢጋይል ድማ ነቲ ቁጣዕ ከም ዘዛሓለቶ ንርኢ ነገር ግና ድሕሪ ቁጣዕ ኣቢጋይል እንታይ ኢላቶ እንታይ ኢላቶ ንናባል እንታይ ኢላቶ ዳዊት መን ምዃኑ ምስ ነገረቶ ልቡ እንታይ ገበረ ሞተ ሕዋተይ ኢየሱስ ክርስቶስ መን ምዃኑ እንተዘይፈሊጥናዮ ብክብሪ ኣጀንዳ ብክብሪ መላእክቲ ምስ መፀ ነገራት ከንቀጥቀጥ እዩ ኣኽራናት ክመክኽ እዩ ስለዚ ዳዊት ምስ ሰራዊቱ ምስ መፀሲ ኣቢጋይል ናባል ምስ ነገረቶሲ ብትዕቢት ዝተወጠረ ብስኽራን ዝዓበደ ብሃብቲ ዝሰኸረ ዳዊት መን ምዃኑ ዘይተረድአ ነገር ግና ካብ ስኽራኑ ምስ ወፀ ዳዊት መን ምዃኑ ምስ ፈለጠ ልቡ እንታይ ገበረ መኸኸ ንክርስቶስ መን ምዃኑ ዘይፈለጥዎ ሰባት ክርስቶስ መን ምዃኑ ዘይተረድኦም ሰባት ዓለም ትደፍኦ ዘላ ክርስቶስ መን ምዃኑ ምስ መፀ ግና እንታይ ክትገብር እያ ኣኽራን ከተንቀጥቀጥ እያ ልብክ ሁሉ እንታይ ክገብር እዩ ክንብርከኽ እዩ ስለዚ እንታይ ኢሎ ብክብሪ ምስ መፀ ብመላእክቲ ተዓጅቡ ምስ መፀ ነገራት እንታይ ክገብር እዩ ኣበሎ ኣምላኽ ዝበለ መን ይሱ ዝበልዎ ኩሎም ዝወግዎ እንታይ ክገብሩ እዮም ኢሎ ክሪእዎ እዮም ስለዚ ዳዊት እንታይ ኢሎ መጀመርታ ብክብሪ ሓቲትዎ ኣነ ውልድካ ኢልዎ ኣነ ባርያኻ ኢልዎ እንታይ ግበረኒ ካብቲ ዘለካ ሓበኒ ኢልዎ ምሕረተይ ኣባኻ እዩ ነይሩ ዕዳወይ ኣባኻ ዝርግሐ እዩ ነይሩ መን ኣሎ ተደፊኡ በረኻ ዝወፀ ከምዚ ዳዊት ምሕረት ዝገበረ ምክንያቱ ዳዊት ኣጀንዳ ኣምላኽ ዘለዎ ሰብ እዩ ነይሩ ምክንያቱ ዳዊት ዓላማ ዘለዎ ሰብ እዩ ነይሩ ምክንያቱ ዳዊት ንኣምላኽ ዝዋጋ ሰብ እዩ ነይሩ ኣማፅ ሰብ ኣይነበረ ስለዚ እንታይ ኢሉ ኣብ በረኻ እንዳጠመየ እውን እንተኾነ እንታይ ይገብር ነይሩ ንብረት ናይ ሰብ እንታይ ክገብሩ ኣይተንክዩ ኢሉ ካብ ብዙሕ እንስሳታት ካብ በልዓት እንታይ ይገብርዎ ነይሮም ናይ ናባል ጥሪት ይህሉ ነይሮም ሓንቲ እኳ ኣይተንከናን ኢልዎ ምሕረት ብዙሕ ጌርና ኣለና ኢልዎ እንተዘይኮይኑ ንዖም ሕተቶም ኢልዎ ዋላ ረይዎ ኣብ ወላደላ ክርስቶስ ረይዎ ክርስቶስ ምስ ተወለደስ ናበይ መፅዩ ናብቶም ጓሶት መሽ መፅዩ እቶም ጓሶት ድማ ናበይ ከይዶም ሕጂ ብዛዕባ ዳዊት ዝፈልጡ እቶም ጓሶት እዮም ነይሮም ዳዊት መን ምዃኑ ዝርድኡ እቶም መን እዮም እቶም ጓሶት እዮም ነይሮም ዳዊት ምሕረተኛ ምዃኑ ዳዊት ተዋጋኢ ምዃኑ ዳዊት ዘይተሓፈር ምዃኑ ዳዊት ናቱ ደይወስድ ምዃኑ እንታይ ዝገብሩ እዮም ጽቡቕ ገይሮም ዝፈልጡ እዮም ነይሮም ምርድእ እንተደሊኻ ግና ንዖም ሕተቶም ምስተውዓል እንተደሊኻ ንዖም ሕተቶም ኢሎም ነገር ግና ንሱ ግና እንታይ ኢልዎ እታ ቃል ተዛረባ እንታይ ኢሎስ ዳዊትሲ እንታይ ኢልዎ ዳዊትስ እንታይ እዩ ዳዊትስ መን እዩ ወዲ እሰይ ከመን እዩ ምክንያቱ ንሱ ብደገ ዝሰምዖ ወዲ እሰይ ካብ ጎይቱ ኮብሊሉ ዝሓደመ ምክንያቱ እንታይ ኢልዎ ሹ ኣብ ታሕቲ ሳውል ክዛረብ ከሎ ክንደይ ካብ ጎይቶቶም ኮብሊሎም ዝኸዱሲ ንዖም ክምግብ ኢልዎ ዳዊት ግና ካብ ቤት ሳውል ክሓድም ከሎ ኮብሊሉ ደይኮነ ኣጀንዳ ኣምላኽ ሂዙ ኸይዱ ሓሳብ ኣምላኽ ሂዙ ኸይዱ ተደፊእኻ ኣይከይዱ ሳኦል ናባል ግና እንታይ ይፈልጥ እዩ ወረ ይፈልጥ እዩ ምክንያቱ ሃብታም ስለ ዝኾነ ሃብታም ድማ ካብቲ ቤተ መንግስቲ እንታይ ዝገብሩ እዮም ዝመፁ በቃ ብዙሓት ዋላ ኣብቲ ታሕቲ ተሪኹሞሲ ከም ንጉስ ማዓዲ ገበረ ዝብለና ምሽ ኣዝዩ ከም ንጉስ ዝኾነ ማዓዲ ገበረ እሞ ኣብኡ ዝመፅእ መቼስ ከምዚ ናትና ኣይመፅን እዩ ማለት ሃብታማት እዮም ፍሉጣት ሰባት እዮም ዝመፁ ካብኦም ብዛዕባ ዳዊት ይፈልጥ እዩ አንታ ዳዊት ዝብልዎ ኣሎ ወዲ እሰይ ካብ መንግስቲ ኮብሊሉ ዝኸደ ከምዚ ወጠጤ ንእሽተይ
ኢሎም ብዛዕባ ዳዊት እንታይ ገይሮም እዮም ይፈልጥ እዩ ስለዚ እንታይ ኢሎም ሹ ክንደይ ካብቶም ጎይቶቶም ዝኸብለሉ ኢሉ ነገር ግና ዳዊት መን ምዃኑ አቢጋይል ምስ ነገረቶስ ልቡ እንታይ ገበረ ልቡ ድማ መኸኸ ልቡ ድማ ሞተት حواتي ንክርስቶስ መን ምዃኑ ዘይርድኡ ሰባት ክርስቶስ መን ምዃኑ ከሪኦም እዩ ንሱ ብክብሪ ምስተገለጸ ንሱ ብግርማ ምስተገለጸ ንሱ ብኃይሊ ምስተገለጸ ሹ ፍጥረታት ኩላ እንታይ ክትገብር ያ ክትመክኸ ኣብታ መወዳታ ሰዓት እንተዳሪኹሞ ክርስቶስ ከእሰር ከሎ ክሓተሓስ ከሎ እንታይ ኢሎሞ ብለይቲ መጺኦም ሲ ክሕዝዎ ከሎ ሲ እንታይ ኢሎሞ ንመን ደሊኹም ኢሎሞ ንመን ደሊኹም ስበለምስ ናኻ ንየሱስ ኢሎሞ ኣነ እንዲየ ምስ በለምስ ኩሎም እንታይ ገበሩ ራ ኢሎም እንታይ ኢሎም ንሱ መን ምዃኑ ምስ ነገሮም ንድሕሪት ራ ኢሎም ወደቁ ይብለን ንሱ መን ምዃኑ ኣጸቢቕና ክንርዳእ ይግባአና መን ኢና ኣኺ መን ኢና ኣይ መን ኢና ቤተይ ስለዚ እጫናይ ናባል ዳዊት መን ምዃኑ እንታይ ገበሮን ኣይፈለጦን ብዘይ ምፍላጡ ግን ድሄኑ ዲ ብዘይ ምፍላጡ ግን ጠፊ ነገር ግና ዳዊት መን ምዃኑ ምስ ተረድኦሲ እንታይ ሒዙ ከም ዝመጽእ ከሎ ምስ ፈለጠሲ ናባል ድማ ልቡ እንታይ ገበረት መኸኸት ሕዋታይ ኢየሱስ ብክብሪ ክመጽእ እቲ ኩሎም ዝወግዎ ድማ እንታይ ክገብርዎ ክሪእዎ እዮም ኢሎ ፍጥረታት ብምሉ እንታይ ክትገብር እያ ረዓረዓ ክትብል እያ ክትመክኽ እያ ንሱ መን ምዃኑ ምስ ተመጸ ብክብሪ ከምቲ ቀዳማይ ዝመጸ ደይኮነ እቲ ካልኣይ ኣመጻጹ ብክብሪ ዝመጸ ንሱ መኒኻ ዝበልዎ መን ምዃኑ ካንታይ እንታይ ገብሮም መን ምዃኑ ከሪኦም እዩ ኣነ ንሲ ክብሎም እዩ ኩሎም ዝወግዎ ድማ እንታይ ክገብርዎ እዮም ክሪእዎ እዮም ንሱ መን ምዃኑ ክርስቶስ ምዃኑ ምስ ፈለጡ ሽዑ ፍጥረታት ኩሉ እንታይ ክገብር እዩ ከንቀጥቅጥን ክመክኽን ማለት እዩ ከምዚ ናባል ልቡ ዳዊት መን ምዃኑ ምስ ፈለጠ ዳዊት እንታይ ሒዙ ከም ዝመጸ ምስ ፈለጠስ ልቡ ከም ዝሞተ ጸጥ ክትብል እያ ጸጥ ከይበለ ግና ኢየሱስ መን ምዃኑ ክንፈልጦ ኣምላኽ ይደልየና እዩ ኢየሱስ ንዓኽስ እንታይ እዩ ንሱስ ወዲ ህያው ኣምላኽ ንዓይ ንሱስ ስለይ ዝሞተ እዩ ንዓይ ንሱስ ህያዋ እዩ ንዓይ ንሱስ ንዓይ በዚ መሰረት እዚ ክንመላለስ እንደሊ ዋላ ኣብ ታሪክ መጽሓፍ ቅዱስ ኣብ ግብረ ሐዋርያት 9 ንርኢ ኣብ ግብረ ሐዋርያት 9 ብዛዕባ ታሪክ ሳኦል ንሪኢና ሳኦል ኣፀዋዕዎ ንርኢ 9:4 ከንብባየ እንታይ ኢልዎ ናብ ምድሪ እውን ወደቀ ቅድም ምሽን ሂዙ ዝወፀ ሳኦል ታሪክ ንሪኦ ድሃር እንታይ ኢልዎ ክኸይድ ከሎ ኢልዎ ቁሩብ ልዕላ ቢለ ከንብባየ ክኸይድ ከሎኻ ናብ ደማስቆ ምስ ቀረበ ብድንገት ጸዳል ብርሃን ካብ ሰማይ ኣብ ዙርዩ አንጸባረቀ ናብ ምድሪ እውን እንታይ ገበረ ወደቀ ሳኦል ሳኦል ንምንታይ ትሰጎኒ ዝብል ድምፂ ከዓ ሰምዐ ንሱ ድማ እንታይ በሎ ቁጥር 5 ንሱ ድማ ጎይታይ መኒኻ በሎ እንታይ በሎ መኒኻ ኣቱም ሕዋተይ መኒኻ በሎ መን ምዃኑ ካ ክነግረና እዩ መንነቱ ክነግረና እዩ መንነቱ ዝሓብእ ሰብ ኣይኮነን መንነቱ ዝሓብእ ኣምላኽ ኣይኮነን ሰብ መኒኻ እንተልካይ ክሕባእ ይኽእል እዩ መንነቱ ክሓብእ ይኽእል እዩ ኣምላኽና ግና ከምኡ ኣይኮነን ኣብ ኣምላኽና ኩሉ ግልጽ እዩ ስለዚ ሳኦል እንታይ ኢልዎ ኣይተረድኦን ዝሓተቶ ሕቶ ናይ ህይወቱ ለውጢ ዝነበረት ሕቶ እያ ህይወቱ ዝለወጦ ሕቶ እንታይ ኢልዎስ ንሱ ድማ ጎይታይ መኒኻ በሎ ጎይታይካ ኣነ ንስኻ ትሰጎን ዘለኻ ኢየሱስ እየ ኣብ ኣፍ ብልህ እንተ ኣድሓርካ ንርእስኻ ይዝገደካ ኢልዎ መን ኢልዎ ኣነ ንስኻ ትሰጎን ዘለኻ ክርስቶስ እየ በሎ እንታይ በሎ ጳውሎስ ግና ሓደ ነገር ተረድዩ እቲ ድምፂ ምስ ሰምዐ እቲ ብርሃን ምስ ተረኣዮ ድምፂ ሳኦል ምስ ሰምዐ እንታይ ኢልዎ
أمو مني خايلو السخاس مني خايلو يسوس كان تايلو ساول من تاين عيد سجون اللي خايلو ساول دما يسوس تايلو السخاس مني خايلو أنا يلو شو ريو نسو من مخانو عوشتنا أنت دعاتيو تاريخنا قيري نجاراتنا قيري نبقاوس زقيرس انتايلو هو دمص خاص مسمع سمع الله برهان ري الله نسخاس مني خايلو سبات نعاهم كتصلوا خلوهم نعاهم كسقوا خلوهم نعاي كسقوا خلوسي اسكي حسبوا ولدك ولادك ويدما حواتك تصلوها خلوسي بسغا دم تصلوها زلو نتي اباخا زلو كريستوس يوم تصلوا زلو انتاي غبرو نعيم زباررو ስለዚህ እንታይሎ ጳውሎስ ታይሎ ማን ኻይሎ ንሱ ድማ እንታይሎ እትተሰጎን ዘለኻ ሰይሎ ኢየሱስ ሰይሎ ሾ እንታይሎ ንሱ ኻም በድበደ ናፈርሐ ጎይታይ እንታይ ክገብር ትደለየን ለኻ በሎ እቲ ክትገብሮ ዝግባእ ካ ድማ ነገሮ ሕጂ ኣብዛ ታሪኽ እንተዳሪኹ ሙሲ ጳውሎስ እንታይ ዝገብር ዘሎ ማን ምዃኑ እንታይ ገብሮኒ አይፈልጦኒ አናንያ ድማ እንታይ ይገብራለሁ አብታይቲ ካን ታይሎ አናንያ ድማ ዝባህ ሰባይ ነበረ ይብል ድምጽ መስመጽስ እንታይሎ አናንያ እንታይሎ ኦ ጎይታይሎ ይፈልጦይ ነይሩ ጳውሎስ እንታይ ይገብሮኒ ማን ይኻዩ አናንያ ካን ታይ ኦ ጎይታይ ድምጽ ካሰማ ኣለኹ እንታይ ከእዘዝ ይልዎ ኣብተኻ በሓንተ ኣጻሮ ካን እንታይ ነይሩ ማን ይኻን ዝኻይሎ استلمامده أناني أغنا أنتاي غبره ندمصي باريو ندمصي غويتو أنتاي غبري هواتي ندمصي غويتانا ندمصي أملاخنا بزغبا أنت را فليطنايو مني خا ايدناغرناني سلازي أناني أنتاي غبرن ايتدناغرن دمص مسمع أنتايلو دمص خاص سمع اللهو او غويتايلو ساول دما أنتايلو دمص خاص مسمع سمع اللهو نسخا غنا مني خا ايلو አንጻሪ ዘሎ ስለዚህ ሳውል ዝባሊ መጽአክ ካለው ነው እንታይ ግበር ኢሎ አነንያ ካን ታይሎ ብዙ ታሪክ ትሪዎ ይኹም ስለዚህ እንታይ ይኽብለኩም ደሌ መንኻ በሉ ኣብ ኩሉ መጽሐፍ ቅዱስ ተዳሪኹሞ ኣብ ወንጌላት ተዳሪኹሞ እቶም አጋንንት ምስራዮስ ንስኻስ ወደየ አምላኽካ ምሳኻ ሞንታይ ጉዳይ ኣለና ብሎ መን ምዃኑ እንታይ ገብሩ ፈልጦ نعين أخذكم من تسابات تزي فليتوهم جنا نخريستوس أتبيقهم يفلتوهم أتبيقهم يفلتوهم سلزيم عجان أنت مسرعي وسي نسود ما من مخانو كي زارو عفهم كان تاي قبرهم نبرة حسهم نبرة سلزيخ حاتيتوهم حتى سلزي خوني نايزي جزي حتى نايتز نبرة أيكونن بعكال خلون السو بعكال ندابل أمسو مسوم كلوسي من مخاني فلتواني أيكونن الزبن مالتي أيكونن الزبن الزبن تقوى مسو خلو مسو ندابلو كل تعمرات كل جبرتات كل حالتات كل نجارات ندا جبرس من مخانو تاي جبروني أي فلتواني منيرة سلزي زفلتات ندابزها مسمت أخا أنتي خوني خل كم تتري وزل خوني خل من مخانو سلزي فلتوه سبات من مخانو سلزي تردوه بيت سبات من مخانو سلزي تردوه من سيات من مخانو سلزي تردوه عادتات نو انتاي قبروه يوصوه كابيت كامن مخانو كيفلت كاين تداوصي خايو نتزوص اخايو من كم زخانو انت زي تردي خايو نامن تاخات خيد ناتقماتنا ودقت يخات خيد من مخانو يفلت عبيتي نسخا نغوسي خابلو اب هوتي نسخا نغوسي خابلو اب دقي نسخا بلو كمتن نسو من مخانو فليتكم مسكفت كلهم سلازن تايلو ابرا يوحنس كزارب كلهم تايلو اب عفدغ خوينه معصق حق يبلالو خيلو حدكوا دمص يسمي معصق تخفتليلو مخنياتو سمي مسكفتلي انا كنتاي كغبري ابو خاطي ابو خدرريلو محدارو يجبر اتزمص كريستوس ابانا كحدري كو لا يكونن غاشا قطرا يمصاكا بايزوي بلعي زخدلكا ارشي خاز خدلكا حكيني غاشا قطريسي بلي خيدي غاشا لي تغنا انت يغبري
بل إذا حضر أملاخنا سلزي خاي ليس زدلي محدر يا باخ خبر محدر يا بيت يسقبر محدر يا بقول سلزي حتى منسيات نسو من مخانو فلتقو نسو ودهيا أملاخي نسو قدوسي نسو تزلو زلو يبلو نسو خمس زلو كبر يبلو نسو هيا أملاخي يبلو بزمت تمرت أي ناوتني نسو انتايو كوهي يبلو سلزي نبيتروس انتايلو هب محاوري أبجان تايك قبرايلو أبجا كوهي دحان تايلو دقيتا سيون دايك قبروانيم أي كحيلوانيم أي كناوتوانيم دفعتو كوانتا دفع واقنا نسان تايت قبرنيا أي كتناوتنيا ዝናወጥ ነገር አይኮነን እትድናወጥ ነገር አይኮና እንዳሐዝና ስለዚህ ተደሐዝና አጸቢቅና እናሐዞ ንሱ መን ይበልዎ ሕተትዎ ብፍላይ መንስያት ብፍላይ ኩላትና እዚ ዘለናይ ግዜ ንሱ መን ይበልዎ ትምርትታት ዝመጽ ዘሎ እንታይ የውጽወሎ ነመን ንክርስቶስ የውጽወሎ ከመጠን ዘውጽዎ ድማ ቁልዓት ይሆኑ ከመጠን ዘውጽዎ ድማ هذا معالت لبوم كم تنابال كخوني انتاي كجبريه كما كخيو وش أو انتاي كجبريه نسو بخبري مسمت من علو عقدمي ودو كبر زخل من علو نسو بحيلي مسمت كم تتمال زمت أيكون لوم زمت كم تي عبتي مبلغ عن سورة أيكون زمت بملعقت تعجبو ببرهانو متيو عقدمي نجستات شو انتاي كجبريه نجستات عقدميو رع خوليم كان قد قطيم مخنياتو نسو من مخانو كجهدومي كجهاد كاي سلازي كجهاد زخل سلازي كمتي انتوي تاريخ نغركم داوود ابرخاس ساول يفلطو نيرو كجهاد مسمص ساول غنا داوود مسراويتو مسمص غنا لب ساول انتاي غبرت يلو لبنا با انتاي غبرت مخخت يلو سلازي حواتي اتزنقسكمو نسو حيالي نسو مني بلو كمت باولوس زبلو نسخاس مني خان عيلو تاريخ باولوس زقير نعين عهاتكم زقير نسي سلازي نسو نعي مني بلو نعي مني مخانو انت تردين عيو كمت ان تسمو نقرات كجزو نايم كمت ان تحيلو نقرات كمبر كفلنايم اتزباهاج اونا زلو قولياد بتسمو حيلو انتاي كنقبروينا نقول مشات زفرارة حنا حمام بسم حيلو انتاي كقبري سلازي خاي يسوس كريستوس كحلف كلهم انتاي قبرو نيرم ينقطقطو نيرم عباسات يفوسو نيرم اورات يروي نيرم حنكاسات يفوسو نيرم بزو شجرات زنبرم سبات انتاي قبرو نيرم نسو من مخانو سلازي خاب بوزو غزي حاتم كلو انتايلو انا كابي مخانو سخاتو ما يتفتنو انا غنا كابي مخانو يفلط يلو كابي كم زمصاخو نابي كم زخيد حصبيق يفلط يلو مخنيات نسو كابي كم زمص حصبيقو يفلط يو نسو انتاي غبري سلازي حتو خفطر لهم كلو انتايلو انا كابي مخانو يفلط يلو نابي كم زخيدو نفلط يلو ويلينا عخاتكم دايلو سلازيم كلهم حوارياتون تدارينايم اب كونفيزيم نيرم بتعم استدناغره هيوتهم نيرو نسو من مخانو يردوم نير ነገር ግና ብሩህ መንፈስ ቅዱስ መስገለጾን ጳውሎስ መንፈስ ቅዱስ ይገለጽልካሞ ደህር ደጊም ድማ ህብረተይ አብዚያ ከወህ ከገብርኤል ዋተይ በዝምርዳ ክንመላለስ አምላኽ ይደለናይ በዝን መላለስ አምነ ኸዶ አምና አቶ አብ ትምህርት ዲዩ አብ ኮሌጅ ዲዩ አብ ኩሉ ነገራት ንሱና አይ መድኃኔ ብልዎ ንሱና አይ ኮን ስኻ ህይወቴ ኻ ብልዎ ንሱና አኹም ህይወትኩም እዩ ንሱና አይ ህይወተይ ንሱ ትክመጽ ዘለዎ ክብረይ ብልዎ ንሱ አበይተይ በቃ አነሲ በዘይ ንሱ እንታይ ከገብር አይከልኔ አቤትኩም ንሱ ጥራያንግስዎ ነመን ንሱ ነመን ለክርስቶስ ጥራያንግስዎ አክትናወጡን ይኹም ምክንያቱ ከምቲ ቃል አምላኽ ዝበለይ አማቴዎስ ዝበለይ ደጌታ ሲኦል እንታይ ከገብሩ አይ ነቤትኩም ከናውጥ ምስመጸ ቤትኩም አምን ተያዘላ አብካው ይያዘላ ደቅኩም ከናውጥ ምስመጸ አብየም ዘለው አፍትካው ይሄም ዘለው በዝካው ይገርኩም ሕነጽዎም ولدنا بزخون هنصو بيناي بيت كريستوس
ክርስቶስ ዝኾነ ከወን ሕነጸም ኣብ ዝኸድዎ ምስ መከዱ እንታይ ከገብሮን እዮም ኣይክናወጹን እዮም ማዕበላት ምስ መጻ ኣይከጥሕሎምን እዩ ወሓጥ ምስ መጻ ይውሕጦምን እዩ ምኽንያቱ ንሱ ከውሒ ስለ ዝኾነ ስለዚ እንታይ ኢሎ ማሕበረይ ኣብዚ ሕብረተይ ክሓንጻ ኢሎ ስለዚ በዚ ምርዳእ ክንርዳእ ከምቲ ንሱ ዝሓተቶም ሰባት ወዲ ሰብ መን ይብልዎ ዝበለው ስኻትኩም ከ መን ትብልዎ ከምቶም ዘድንቁ ዋው ኢልና ከይኮናሲ ክብሪ ኣምላኽ ንርኢ ወይ ኣምላኽ ይበልዎ ኣድነቕቲ ጥራይ ደይኮናሲ በቲ ዝስራሕ ስራሓትሲ ኣምላኽ ንርአዮ ሳምታይምስ አንተ ይዛረባ ነይሩ ፀሓይ ንፋስ ገለ ኩሉ ሳምታይምስ ባዕሉ ዝገበረ ይመስለካ ነገር ግና በቲ ኩሉ ንነብሮ ዘለና ናብራ ንኣምላኽ ንጠምቶ እዚ ኩሉ ዝገበርካዮ እኮ ንስኻ ብልዎ ብህይወት ክነብር ንስኻ ብልዎ ስለዚ እምትዮም ሰባት ማዕበላት ጸጥ ምስ በለሲ እንታይ ኢሎም አንተ መን እዚ ኣጋንንት ድማ እንታይ ኢሎሞ ዋው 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 ኣይኮነን ዝብሉ ይንቅጥቀጡሉ እዮም ነይሮም ነገራት ክንቅጥቀጠልና አንተ ዳ ኮይኑ ነቲ ስሙ መን ምዃኑ ንፍለጦ ኣብ ውሽጥኻ መንግሶ ብድሕሪኡ ካብ ስሙ ዝተለዓለ ነገራት እንታይ ከገብር እዩ ስለዚና ኣብ ሓደ አንኬል ንነብር ዘለና ንሱ መን ምዃኑ ስለዘይፈለጥና የጥራይ እዩ ምሳኺ መን ከም ዘሎ ንፍለጥ ምሳይ መን ከም ዘሎ ንፍለጥ ኣበይተይ መን ከም ዘሎ ንስዕቦ ዘለና መን ምዃኑ ንፍለጥ ኣነ ድስዕቦ ዘለኹ ነቲ ህያው ኣምላኽ እየ ኣሜን ኣነ ድስዕቦ ዘለኹ ንመን እየ ነቲ ህያው ኣምላኽ እየ ኣነ ቤተይ ድማ ከም ዝበሎ እንታይ ኢሎ ኣነ ቤተይ ግና ንኣምላኽና ነገልግል ኢሎ ምክንያቱ ንፈልጥ ኢና ንመን ከም ነገልግል ንፈልጥ ኢና ዋላ ኤልያስ ክዛረቦም ከለኹ ኢሎ እስኪ ኢሎም ንመን ከም ተምልኹ እንታይ ግበሩ ሕጂ ፍልጡ ኢልዎም ኣነ ግና እንታይ ገብር ኢሎ ኣነ ግና እንታይ ገብር ንመን ከም ዘገልግል ይፈልጥ ኢሎ እቲ ብሓዊ ዝምልስ ኣምላኽ ንሱ ይኹን ኣምላኽ ኢሎም ንሳቶም ድማ ዘገልግልዎ ኣምላኽ ኣለዎም ኤልያስ ዘገልግልዎ ኣምላኽ ኣሎ ስለዚ ኤልያስ ኣጸቢቑ ይፈልጥ እዩ ሓደ ብርባዕተ ሚእቲ እንታይ ዝገብር እዩ ክወራረድ ዝኽእል እዩ ምክንያቱ ከም ብዙሖም ዘይኮነ ንመን ከም ዘመልኽ ስለ ዝፈልጥ እዩ ስለዚ እንታይ ኢሎም ንስኻትኩም ንመን ከም ተምልኹ እንታይ ግበሩ ፈለጡ ስለዚ እንታይ ግበሩ እቲ ብሓዊ ዝምልስ ኣምላኽ ንሱ ይኹን ኣምላኽና ኢልዎ ሰባት ክፈልጥዎ እንተዳ ኮይኖም ንሱ እቲ ብሓዊ ዝምልስ ንሱ ይኹን ኢልዎም ተደራደረ ይብለና ሕዋተይ ክንደራደር ኣለና ዝመፀ ይምፃእ ትምህርትታት ዝመፀ ይምፃእ ቴክኖሎጂ ንሱ ግና ዘይልወጥ ኣምላኽ ዘለና ኣነ ግና ነቲ ህያው ኣምላኽ ደመለኽ ኢሎ ስለዚ ሳሙኤል ኤልያስ ክላገፀሎም ከሎ እቲ ተምልኾ ኣምላኽ ምናልባት እንታይ ኮይኑ ከይኸውን ተቂሱ ከይኸውን ኣበራብርዎ ኢሎም ምናልባት ገይሹ ከይኸውን እንታይ ግበሮ ዝደቀሰ ከበራብሩ ነፍሶም ካጠባሕዋ ይብለና ነገር ግና እቲ ዝደቀሰ ደቀሰ ይብለና እቲ ዓይኒ ዘለዎ ዘይርኢ እቲ እዝኒ ዘለዎ ደይሰምዕ እቲ ኣፍ ዘለዎ ደይዛረብ ኣምላኽ ስለ ዘምልኹ ከምቲ ንሱ ዘምልኾ ከምኦም ከም ነይሮም ንሱ ግና ሓንቲ ቃል ተዛረበ ሽዑ ድማ ነቲ ሓው ነቲ እንጨይቲ እንታይ ገበሮ ሓው በሎ ነዚ ኣምላኽ ከተምልኺ ነዚ ብሓዊ ዝመልህ ኣምላኽ ኢና ነመለኽ እዚ እሱ እንታይ እዩ ህያዋይ ኣምላኽ እዩ ስለዚ እንታይ ኢሎ ኣነ ኣምላኽ ኣብርሃምን ኣምላኽ ይስሐቅን ኣምላኽ ያዕቆብ ኢለ ምክንያቱ ንሱ እንታይ እዩ ህያዋይ እዩ ስለዚ እንታይ ኢሎ ንስኻስ ወዲ ህያው ኣምላኽ ኢኻ እንታይ ኢሎ ህያው እዩ ህላውነት ኣለዎ በቃ ኣምላኽናሲ ህያው እዩ በቃ ህያው እዩ ኣብቲ ዝሞተ ነገራትናስ ንሱስ ህያው እዩ ከምቲ ዝሞተ ይኮነን ከምቲ ኣልዓዛር ሞይቱ ምስ ተባሃለስ ንሱ ዝመፀ كم يكونن أنتم حواتي تعال هذا كو تسيء خمان تخان تغير له تمليس كو ميتو كوي تسيء تمليس ميتو تفوس تكو تفويس أوكي تأسى شو عمز ما دم زهزاز بلاكو تغيره تفويس أخين كذا بخير نسجنا هيا إيو نسجنا هيا إيو
عبيتي هياوي عبدك أي هياوي عب نبرتي هياوي عب جنزبي هياوي كل نجارات نستون تايو هياوي بزن الردع بزن نصنع بزن نملالس سلازي بكمتي نملالس وأي نملالس نعين سخاس انت خابلوا كمتي أقدمو باولوس زحاتتو هتو نهدتو نهيوتنا يسوس نعين تاي خابلوا من خان سخابلوا زي هتو نهدت شو انتاي كبل أنا كو هيا عملاقي كبلكيو أنا هيا عملاق كبلنايو أنا كو هي كبلنايو أنا كو ألفان عميقان كبلنايو أنا مجمرتان موداتين كبلنايو سلازي منسيات نسون عهم هياوي نسو كوهيو نسو ود هياو عملاقي أبزعتكمو اتو نسو نعي هياوي بلو سلازي دانيلون زفلت نزينة هياو مخانو سلازي عمن انتايلو أبزعتكو يأتو نسو نعي انتايلو هياو عملاقي لو بزر حلف كو انتاي قبري يحلف نسو انتاي كقبريو كابزك الناقف الناس يخيلي هياو عملاقي لو بزي نقر نصنع بزي نملالس بزي دو نبل شعو نقراتنا كقايري كونتاتنا كقايري اتيم زبكينا كنبكيمينا عبيلو عملاقي زبلنا عبيلو عملاقوم زبلنا عملاقنا هياو مخانو ملكت خونناي ملكتنا دما نسو من مخانو مسفلت كيي من مخانو عبيتي من مخانو انت لا تردينا ايو نقراتنا كنبركخي كونتاتنا كجزا ايو نتزبكينا نسو انتاي كقبرناي سلازي نهياو عملاق هيدا ملخينا نزمرو زلنا نملخو عملاق هياو عملاقي اسكي تصلي ليش شيخ نصلينا ليش نصلي السوسنا عخسمني السوسنا عخاس انتايو السوسنا عين تايو حتى تو بنحلفو مقدن حلف نسخاس من يخابلو كمتي بيتروس باولوس تزاربو يسوس من يخايزبلو من يخابلو أنا حياوي كبلنايو أنا ألفان أميغان كبلنايو سلازي خاي ولا يوحنس مس ببزو شجر مس حلفة سنتايلو تكمت زلوس نسخادي خاص وي كنصبيلو من مخانو يتردد بمنصر شجر زحلفو تكمت زلوس من يلو نسخادي خاص وي كنصبيلو يسوس زلعلماو أجندا يزلو أباينا باخاتكم أجندو زلعلماوي سلازي كيدو نيوحنس نتزرع أخمو نقرويلو حنكاسات أورات يريو حنكاسات سلازي نتزرع أخمو انتاي قبرو نقرويلو حواتي يسوس نعينا أخاتكم ودحيا عملاخي عبيتي نسخاس نعين تاي خابلو ሃይማኖት ከምት ነገረና አይኮናን ነሱ ወድህያው አምላኺ ነሱ መጀመርታን መወዳታኒ ንዑ ከነንግሶ ንዑ ከነምልኾ ንዑ ክንሰግደሉ ዝግባአና ነሱ ጥራዩ እቲ ስለይን ስለይኹም ዝሞተ እቲ ዝሞተ ተመሊሱ ዝመጽእ ንዑና ነመልኽ ነሱ ንዓይ ሕያው ይበሎ ነሱ ንዓይ ፎሲ ይበሎ نسو نعي زلالماوي ولو مخنياتو تنملخو عملاق من مخانون تدا تردينا زلالماوي أكايدنا خنكيد بزلالماو أتحساسبانا خنا حسب مخنياتو أكايدنا أتحساسبانا زقير نسو من مخانون مسنفلت راي
نسوس نعي عبيتيس تايلكم حتتوا أما قدكم من حتتكم كيدو عبيتكم حتتوا نسخاس مني خابلوا شؤون أي حتوتاتكم ملسك ركبي أبو شؤون أي تصوركم ملس أبوك ركبي نسخاس مني خابلوا بتصمونا عبيتكم كينكم نسخاس مني خابلوا أفشجر قال لهم نسخاس مني خابلوا عفتنا كلنا نسخاس مني خابلوا أبصلماتو ننتحلنا نسخاس مني خابلوا شو ملسخ مناي نبرحانكا زبره عنا يسوسي كبلناي ندخامكا زتصور عنا يسوسي كبلناي نفوس نحمامنا كفوس عنا فواسي خاي كبلناي راي حانتي نسخاس مني خان عيبلو نسو نعاخان عين عهم نسو فوسناي نسو ودهيا وعملخي هوتني هوتكم عبز مسهرة زيك سرت زلو هوتي أمدك أسخم أبصراحكم أكلو نجارات نسخاس مني خابلو نسخاسنا عاي انتاي خابلو نسخاس عبز زحالفو زلخو مقدي انتاي خابلو نسو ملاش خوني ملاش هالو نحطوي ملاش هالو نحطوكم ملاش هالو نمقدتاتكم مقد لو نموداكم فوس هالو ننحلفو قدناتات نسو برهان هالو كل عويزل هوتنا عرفتي كحلوة نسو من مخانو سلازي عولوس نزل سلازي تردئي كي تردو يسحددو زنبرا نخريستوس سلازي كريستوس بخبر مستقلت قالو عولوس نمنتاي تساددن زلخا بلو هواتي تنعاهم زي سادد نخريستوس كم زي سادد قال عملاخ ينقرناي سلازي عولوس بتسم يسوس يصوق زبلوا كلهم نخعسر فقعد كم توحبوا تسم يصوق زبله دما كأسر كم زقبوا عواج مسوطه يسوس غنا تغلصلو يبلنا عولوس نمنتا يتساددن يبل نسخاس مني خايلو تساددن زلخا يسوس يبلو هواتي نسوس نعاهم سنتايو نعاي انتايو نكريستوس مقبال مالت سلازي قال عمله اتنا عايز يقبل نتنزل عخني يقبل له اتنا عهاتكم تقبلنا عايز يقبل له نكريستوس من مخانون تدافلتنايو نقبلو قليليو كريستوس من مخانون تدا تردينايو نخنا عملو قليليو من مخانون تزي فلتنا يغنا حدش امنت يزمسلنا حدش امنت ايكونن نسوت زنبره حواتي نخريستوس نقبلو نسوس هياوي اتكمص زلو كمصي عبيتي نسخاس مني خابلو عبدقي نسخاس مني خابلو شؤو ملسك ترخويكم عبدكهم أنا عبوي كبلكم عبدكهم أنا مرحي كبلكم عبدكهم أنا تبابي كبلكم كل ملاش ترخويكم يسوس ملاشنا هيوتنا عبد السمي زلو ملاشنا هنقل حقلتنا عبد السمي زلو سمو فواسي سمو حيالي سمو برتعي سلاسي ود سب سباتنا يسوس انتاي يبلو كم تزبلو ايو انت زي كونه كم تمنفس قدس زبالي
ንሱስ ወዲ ህያው አምላኽ እዩ ሰባት ከም ዝብልዎ ደይኮነ መንፈስ ቅዱስ ከም ዝገለጸ እዩ ንሱስ ወዲ ህያው አምላኽ እዩ ሃሌሉያ ዋተይ አቤትኩም ፎሲስ እዩ أكل مجدتاتكم نسويو مجدتاتي يزقن بعخاي بلو كنتاتي يزتعي بعخاي بلو كل السم زبلة زنبركا خلو السم يزلو كل عقدمو زيابير خوينا مسكنا كالنا أبو كم زبالة جزية سلزحاب كنا كبرنا هبكا أبو بزق على زي كنردع بزد ما خن ملالس نزق على كدما عوشنا كهتم زيابير خوي نزل دا سلاسلنا كنبر أبو أبتقاوه كنسرت زمت أما عبل كنا وصلنا ديكونا أبو دو كنبل نسخا كتردعنا يتصلي على خو نعين حواتي كترد نتدسمع زلو دما زيابير خوي عبو بزنا جرزي كتالي علينا نصلي على خو زيابير عملاحي حجون كل ما قدتاتنا نسخ حلف بنجر كل اسم كايخبر باسم يسوع آمين